بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. Gelê hevalan, gelê îmandaran, gelê xwişkûbiran, silav û rêz û hurmetê me ji we giyaran, em vegeriyan bi we re bi heleqa kenî ji heleqê Nesaih Teyîbe. Xwedê Teala xêra me û xêra we û xêra hemû misilmana qebûl bike û êmegê kesekî jî hêj neke. Amîn. Îro bi me re ye di vê heleqê de Şêx Mihemed, Mihemed Hebeşî, zaten her kes ji we nas dike, berê pir meqata me hev re çêkir. Xwedê xêra me û xêra wî jî qebûl bike. Îro bi me re ye kê nesîhetekê li me bike, kerem ke birê min, em gî gudar dikine. أول تشت السلام عليكم ورحمة الله وبركاته. عليكم متابعيني ترى خذ تعالى وجار رازبي إن شاء الله. آمین. وتبخير هاتي جمير سنة هذا حتى سرجي. هلا عيني والله صار خذ اشتري الصابر. سرچاوي مراتي. خذ مالا ورد. والله كرم. براو يعني نصيحة سبحان الله إنسان بريجيان قلت نفسي خذها هره. تبي نصيحة بريجيان من نفسي خذ بكن بري الخلقية بكن. ورقة. فخذ تعالى ما بك إنسان يقول نصيحة كري وقول له ويسر شوري خوجي هرن خوجي طبق بك نال غيري خوتاني. ورقة. فخذ تعالى مجموعة بك الذين آمين. يستمعون القول فيتبعون أحسنه. خذ تعالى مجموعة إنسان بك إن شاء آمين الله. آمين. يعني إنسان تشتا برد فكر يقول تشتي ناهاتي بالي ما إنه عبادت ننمي وروجي وأم بي حرتش يعني عبادتي قوي بيلي زكاة وصدقة وتشتانا تنن عبادتي خذ تعالى عبادتك ملت جي غافلة هاجا وعبادتي تنه دا آيات عظيم دا خذ تعالى دو قرآن كريم دا وآيات مرض ويجي تشيه إن الذين يتفكرون في خلق السماوات والأرض يقولون ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. ها إيهاني آلاء خد تعالى عظمت خد تعالى خلق خد تعالى شكرني خد تعالى تفكره تفكير إنه تفكر طبعا. عبادة التفكر إنه أم بفكرن أيوة. خد تعالى و عزمانا و دنيايا و زفستانا هاوين بهار سبحان الله. حتى و فصول الأربع من قلت بي هفدت سبي چه چه كري انت شويت كي بابا عرفي بابا قرمترا. آره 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 آه، گرمایی جتشتکی را جه ام بیشتری را جه هیجیره را فلانا سبحان آره الله والله، ها، چه سبحان الله. خد تعالى الذين يتفكرون دفكرن ما خلقت هذا باطلا سبحانك سبحانك فقنا عذاب النار. يعني فا قرما نجبوشي. نجبو شيء نعم. تشتكي جبو شيء تنه تمام الله سبحان الله تبعي ما ام دب وازن جاد كان نگر به تو موضوع نبینی موضوع، موضوع نخوی أم- نگر به بیره تا گفت هیچ در نکرد درناك يعني يعني تشتعين عم انسان تحملناك بس سبحان خد الله. تعالى حق تشتكي حكمتك يا رجل ها ها تفكير تفكر التفكر نعم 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 في خلق ال- آه، سبحان الله سبحان الله في آه، خلق خد تعالى وتشيكرية حتى دي پیغمبر عليه الصلاة والسلام شافك صلى الله يا عليه وسلم. حسيا جو يا عائشة جو آياتنا هيرو السر مدى دا كتن جو ويل لمن لم يتدبرها ويل جورا إبيضا نفكره وإلى ما جو فرز سر إنسانا شف شف في آيات تالي سورة آل عمران بخوني بيضا بفكره سبحان الله وبعظمته سبحان الله. خدای تعالی نه هم در ورد كانت استير كامل سبحان الله وچه خلق يا ربي سبحانك نعم نعم. عظمته تا ودنيا شتون خشي تفكر بالمرة تشبب عظمته خدای تعالی ورقة ام حديث دام كان نعم جو بيضا فكان شو آية جو جو يا رسول الله جو تالي آل سورة عمران الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض تفكرن شكرني خذ تعالى ده أنه يا ربي سبحانك ما أعظمك سبحان شو قصدي الله. عظيم تفكر سبحان الله. بعظمتي خو شكري عظمه ساكني بي دراك بي تشتك بندا نعم ما في أفلا تفكير. ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت سبحان يعني الله. قد تعالى بيلت كي جمال أنه بفكرن بنيرن عظمت من قدرت من خلق من أري والله سبحان الله سبحان حتى, حتى أنت قلت أو طيب إمام الشافعي رحمه الله تعالى لي أري. آه، سلف الصالح جيش تفكر جامون هابو نعم. ودنشتن تشكي تفكرهم بخرا نبس دم نمي كن القرآن أري نمي فرز حافظ فرزة نعم. بس عبادات يقدر من ده دقائق بخرا بفكره. Xelkê xwe va binêre. Ew jî îbadet. Ew jî îbadetek e. Tamam. Yani Subhana İmam Şafii got çi? Got el pelgê darê tu dinêrim. Erê. Got kurmek jê dixwe dike herîr. Em erebê dibêjin. Naam. Dike herîr. Bîna gotî xezal dixwe misk û misk jê derdikeve. Miskê dide. Jê derdikeve. Jê hêngiv dixwe yani hêngiv dide te. Yani Eynî pelge bes tişt pir jê derdikevin Werge subhanallah subhanallah. Dibê hada xelqullah va çêkirina Xwedê Teala. Subhanallah. Ve jî delîle ala azametullah. Feerûnî mâzâ xelaqellezîne min dûnih. Subhanallah. Rovana me kir. Xeyrî wê xeyrî Xwedê Teala kê kî konê vê çêkirinê Xwedê Teala çê bike. Erê wallah. Yani va va nesîheta li min e yani ji me re. Subhanallah. Berî ji hevalên me re, dostên me re. Ji nefsê me re em yanî eqel jî bîne ereban gotî em rûyê û li dest me ket yanî înê atîşkî dehdeqakî rib saetekê bi xwe re rûnî bifekirî bi ezametê Xwedê Teala çêkirinê xwe va va xûnê darê va va dilî ku diherikê a xûnê gî dide canî me va çava va guha va va xelqê Xwedê Teala da însan pîda bifikirê fe Xwedê Teala me neke ji însanê gafil înşallah. Amîn amîn gelek spas. Xoca, Xwedayê binê tê ji te qebûl bike, Xwedayê xêra giya qebûl bike, em kesekî hêj neke, amîn. Îzan gelê hevalan nesîheta birê me Mihemed di vê heleqê de ino îbadê tefekkur gerez em binê tê ji dest xwe bernedin, ecr û sewaba xwe jî tê de heye û ew jî îbadeteke ji me tê xwestin, bînê ku nimê werga ji me tê xwestin. Fe pir milet hene fikra wana bê nimê ew îslam gişkî bes feqet em bêjin nimêkî, rûcî bigirî, zikê derxî, hec bikî. Vana esasiyatê îslamê ne. Erkanê îslamê ne. Xwe ji min bir Ema wekî din îbadet e pir in. Dua ew jî îbadet e. Tefekkur ew jî îbadet e. Ê îbadet e pir in. Em hîro heyanî siba bijmêrin nêne jimartin. Fe va heleqa me xisûs seba vî hawî çêkiribû ser îbadet tefekkur. Xwedê Teala bîne gotî me ji însanê hanê di ezameta xwe de di ayetê wî de difikirin bike amîn û me ji xafila neke amîn. Gelek spasî ji we re dikim. Qisûrê nenê jî ku me we dirêj jî kir. A ji me re jî dua bikin, Xwedê xêra giya qebûl bike. Bimîn di nav xêr û xweşî û Selamu Aleykum ve Rahmetullah ve Berekatuh. السلام عليكم لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد ان شاء الله.